أنا مرحبا بكم مشاهدينا وين ما كنتوا نتوما اللي راكم في الصفحه تاعنا تاع جو ولا راكم في لاباج يوتيوب تاع جو نقول لكم مرحبا بكم اونكور اون فوا راكم لي فيدال نتوما لي فيدال اللي معنا كل يوم في ليميسيون تاع الانترفيو. اليوم رايحين نفتحوا موضوع اخر، نفتحوا موضوع جديد مع ضيوف جدد حول موضوع جديد على الجزائريين وعلى طلبه الجزائريين. عارفين بانه اليوم الطلبه الجزائريين يحوسوا على كل مبادره ولا كل فرصه اللي تخليهم انه يبينوا المواهب تاعهم والطاقات تاعهم الابداعيه. اليوم رايحين نستقبلوا كل من ياسمين وشاكيب باش نحكوا على الهولت برايز الجيريا اللي هي مسابقه اللي تخلي انه الطلبه في اختصاصات معينه يتداوسوا، كنت نقول يتداوسوا ماشي يتداوسوا مي يتنافسوا يتنافسوا. مي المداوسه المليحه تقدر تكون كاين المداوسه ايجابيه دونك فوالا اكزاكتومون مي يقدروا يتنافسوا حول عدد من المشاريع الخلاقه والمبدعه انوفونت ويلحقوا بها للمستوى العالمي. دونك نرحب بكل من ياسمين سليمي. ياسمين سليمي، مرحبا بك ياسمين. شكرا على حضورك، برك الميكرو لازم نسمعوك مليح. دونك مرحبا بك ياسمين سليمي. مرحبا. وشاكيب غربي، مرحبا بك شاكيب. ما راني فرحان اللي راكو معايا، نستقبلوا مرة على مرة طلبة هنا في جو راديو، لكن اليوم ما راكوش نابورت كال طلبة، مي راكو طلبة اللي راكو حاملين فكرة تاع مشروع هيلث برايز وراكو تدافعوا عليها لأنه تفتح آفاق كبيرة للطلبة الجزائريين. دونك باش نبداو باش نفهموا ولا الناس اللي زوديتو تاعنا وشنو هي بكل بساطه هيلث برايز. نبدا بشاكيب غربي ومعك نروح لياسمين. Ben, le Health Prize, c'est un prix, c'est l'équivalent du prix Nobel pour les étudiants. À la clé, on a un prix qui est $1 million. منهم نخيروا les équipes gagnantes, enfin l'équipe gagnante qui va proposer une idée innovante qui répond aux ODD, objectifs de développement durable. Cette année, la thématique de le challenge, oui. C'est Food for Good. Food for Good. بالعربية تولي الماكلة فود فور جود. ما فيهاش ترجمة معليش. دونك ياسمين او قالنا شاكيب وشنو هو الهيلث برايز باختصار، لكن وعلاش هيلث برايز الجيريا؟ هل المبادرة تعني فقط الجزائر ولا تعني كل المبدعين في كل العالم؟ Non, justement, le Health Prize, il ne se limite pas à l'Algérie. Très bien. D'ailleurs, il est présent partout dans le monde, dans plus de 121 pays. Très bien. Là, on vient pour représenter le Health Prize à ENSM, c'est-à-dire à l'École nationale supérieure de management. ما كاين Health Prize slash ENSM. Exactement. لانه انتم راكم ممثلين على المدرسه العليا للمانجمنت. صح. يعني وكل المدارس الاخرى اللي مشاركه في الهيلث برايز عندها نفس الصفحه في هيلث برايز، يعني مثلا هيلث برايز سلاش باب الزوار يستي اش بي. تري بيان هكذا باش نفهموا مليح. دونك هذه مبادره عالميه بالمشاركه مع الامم المتحده. نعم. هل البنود ولا الامم المتحده ولا اي برنامج اخر اللي تابع الامم المتحده؟ Elle est en partenariat avec les Nations Unies. Très bien. D'ailleurs, qui m'a dit mon camarade, elle est surnommée comme la compétition, le prix Nobel des étudiants. Oui. Bon, alors, d'ailleurs, c'est la 3e édition de le Health Prize. Qui m'a dit, elle est présente au sein de 47 wilayas. Donc, qui m'a dit, le Health Prize, le NSM, qui a une Naba, qui a une Foire-Glace, etc. La compétition, elle est internationale. Elle a été fondée par Ahmed Ashqar. Ahmed Ashqar, c'est un palestino-américain. C'est un businessman. D'accord. Donc, d'ailleurs, c'est une des personnalités, personnalités les plus influentes les pays. Voilà, exactement. Très bien. Et le Health Prize, il est financé par Bertil Health. Très bien. تخلق سنة 2009. Exactement. اوكي دونك عندها تقريبا 11 سنة. شاكيب
كومون سا سباس ريالمون؟ ما انا راني مثلا طالب في في المدرسه العليا للمانجمنت ولا في كليه باب الزوار. انتم نحكوا على لو ان اس ام لانه راكم جايين من التم. كيفاش ندير؟ Concrètement, disons que la sélection elle va se faire en 4 étapes. وي Maintenant, la première étape, le NSM précisément, c'est Oui. le programme On Campus Down. وي Il y aura une sélection de minimum 10 équipes. Chaque Oui. équipe تكون constituée من 3 ولا 4 عباد. تري بيان. احنا نوفروا لهم، احنا on est des coordinateurs انا وما camarades. وي احنا نوفروا لهم des coachs qui vont les accompagner يديروا لهم la formation. هكا. ومن بعد il y aura une équipe gagnante من الكامبوس تاعنا يروحوا للريجيونال. صح. في الكومبيوس تاعكم شكون هو الجوري؟ الجوري تاعنا احنا نعينوه، يقدروا يكونوا des enseignants au sein de l'école ولا des intervenants externes. Très bien. Et jury les bénévoles. Exactement, Ok. exactement. Même les coachs, c'est des bénévoles. Très bien. Ils apportent l'accompagnement, concrètement, ils concrétiser ou les étudiants parce que quand on a l'idée, demain ils vont les aider et leur faire l'accompagnement. L'idée hadik تكون implémentée. C'est Très ça. bien. Voilà. L'équipe gagnante Oui. تروح le regional summit. Oui. هذا هي الريجيونال سيميت كيما قالت ما كاماراد. الهيلث برايز يندار في 121 pays. كاين 50 villes hautes qui Oui. vont accueillir هذوما les régionals. Très bien. Les régionals هذوما يخيروا منهم les équipes ou les idées novatrices on دونك va dire. الجزائريين جينيرالمون شنو هما المدن اوت اللي يروحوا ليها جينيرالمون؟ كيما العام اللي فات راحوا لتونس. راحوا لتونس. اوكي. Exactement. Mhm. راحوا لتونس. من بعد les deux étapes هذوما اللي فاتوا وي يجوزوا les 3 meilleures équipes وي اللي يروحوا للجلوبال اكسيليراتور. الجلوبال هذايا الاكسيليراتور يندار في الانجليز à Londres. تري C'est un بيان. programme de 16 semaines. تري بيان. انا ماذا بيا هنا ياسمين تزيد تفهمني مليح هاد الفليسا سومان واش يكون فيهم كي نروحوا لندن. بون انا اون ايكيب انا والبينون تاعي ولا انا وزوج راهو معايا. نجحنا في لو ان اس ام. دزنا في الريجيونال وربحنا في الريجيونال. نروحوا الى لندن. كي نروحوا لندن واش راح ندير في لندن؟ Alors, Flandre, c'est un programme de 16 semaines. Oui. Où le Health Price Community راح يمدلك à ta disposition plus de 40 ou là une trentaine de coachs et de mentors. Ils vont t'aider à développer l'idée d'IALEC. يعني في هذيك l'étape, l'idée d'IALEC, elle est plus mature. On n'est plus dans l'idée برك هكذا abstraite. هنا elle est plus concrète. Très bien. شحال C'est l'incubation exactement. l'incubation. Donc 16 semaines, on parle de 4 mois. Voilà. في 4 شهور هادو كاين دي كوتش تما، كاين اساتذه، كاين توت ان انفيرونمون اللي راح يسمح انه المبادره تاع كل واحد راح يشارك انه تتطور وتكون احسن. Très bien. C'est une bourse en quelque sorte. C'est une bourse d'Ingleterre. C'est pas Pas vraiment une bourse, c'est forcément. une sélection. C'est Voilà. les 3 meilleures équipes. Tu as les régionales, Oui. يديوهم. C'est la phase suivante, tu as le process. Très bien. C'est toujours C'est dans ça. le développement de l'idée, tu as le challenge. Très bien. Voilà, باش يجوزوا la finale qui est le gala ou la cérémonie اللي يندار في نيويورك مع مع الأمم المتحدة. C'est bien. Il y aura les jurys, des PDG ou كلش qui vont sélectionner. Il y aura 6 équipes. ومنهم يخيروا l'équipe gagnante. D'accord. D'ailleurs, وهذيك l'équipe gagnante, on va lui proposer, enfin يعطيو لها le prix تاعها qui est $1 million. Très bien. Plus l'équivalent à le prix Nobel des étudiants. Justement, la compétition est financée par monsieur Burton Hult. Bertil Hult, oui. Bertil. C'est- Burton Hult, fondateur de l'association Education First. First. Ouais. Education First. D'accord. Et bon, جزنا l'étape تاع لندن. Donc مور لندن وين نروحوا؟ مور لندن تروح لنيويورك كما صافي. قلنا. Exactement. دونك رانا كنا في لو اس ام. جاتنا فكره. والفكره هذيك عجبت الجوري. ومن بعدك رحنا لتونس. Pas forcément Tunis, c'est ça. C'est ça, L'avantage, c'est que le Health Oui. Price عنده 50 villes hautes à travers le monde. D'accord. دوك انت حبيت تروح لتونس تروح لتونس، بالك ليكيب الاخرى حبيت تروح لسان فرانسيسكو. وكاين ديفيرونس بين فيل وفيل؟ سيتادير سيتادير انا اسكو فيها عفسه باسكو انا لازم نروح مثلا تونس وما نروحش لسان فرانسيسكو، ولازم نروح لسان فرانسيسكو وما نروحش هي سي بلوس اون تيرم بوتيتر دو فيزا.
Peut-être parce Ah, que la voilà. Tunisie ما عندناش le c'est visa. bien. Ah. Mais le Health Price, ou la حبيت تروح لسان فرانسيسكو ولا لبوسطن دير la demande de visa ديالك le Très bien. plus normalement possible. Très bien. هما يدعموك avec une attestation comme quoi راك رايح مع le Health Price. Très bien. ومن بعدك انا كي نلحقوا لا فاز فينال الامريكا نيويورك واذا كي نلحقوا نيويورك شحال تقريبا كاين من مشارك هكذاك كاين 6 équipes. سي زيكيب من كل العالم هذه كاع واش راه يلحقوا غير سي زيكيب فوالا شغل غربال. لا لا. تبدو حتى من الغربال تاع الصح في لندن Exactement. داكور Et à New York, d'ailleurs au sein de la compétition à la finale, parmi les jurys, on a Bill Clinton. D'ailleurs, chaque année, c'est lui qui affiche ou là les mettre le qui prix donne le prix. Et d'ailleurs, au début, هو اللي met de la thématique. هو اللي publie la thématique. قال هذا العام, par exemple, كاين Food for Good. داكور دونك بيل كلينتون اون بيرسون الرئيس الامريكي السابق هو اللي مد لو بري تاع هاد الهيلث برايز والسومه تاع لو بري تلحق ل 1 مليون دولار Ouais. واو انا نحكوا على تقريبا 18 مليار سنتيم اكزاكت. المشاركات الجزائريه في السابق كيفاش كانت وين لحقت كاع نقول ريجيونال. ريجيونال دونك ما كانش اون ايكيب راحت لندن نو با نوتر كونيسونس داكور باسكو ليكيب تاع العام اللي فات لحقوا لتونس. Oui. سيتي هيلث برايز بليدا. سيتي دي زيتيديون اللي قراو انرجي رينوفلابل و داروا ان بروجي اللي يدير ريسيكلاج دو بابيي يرجعوا ان بابيي بلو سوليد اون فا دير وي ويخدموا به دي كارتابل دي تروس Très bien. وداروا تاني اون ابليكاسيون بور Très bien. faire tout ça. Est-ce que vous êtes confiant et optimiste pour que les Algériens cette fois-ci يلحقوا المرحله تاع لندن على الاقل باسكو راني نشوف لك هذا هو المستوى اللي مازال ما Ouais. لحقوا له دونك لازم نلحقوا له على الاقل لندن Moi, je pense que la jeunesse algérienne a les idées. وي Kima حنايا en Algérie, enfin, on peut se comparer à d'autres pays. C'est pas les idées qui manquent et la jeunesse, راهي هنا, on voit très bien كيما les startups là ميديروهم هنا, etc. Donc on voit que les idées كاين. La jeunesse algérienne regorge d'idées innovatrices. exactement حنا on doit leur proposer leur fournir l'accompagnement adéquat on va dire. en plus C'est ça. تشرفوا الجزائر تشرفوا حتى اون فا دير ليكول اللي راكو فيهم اللي راكو فيها المدرسه العليا للمانجمنت اللي فيها اليوم تقريبا 400 طالب Ouais. اذا مانيش غلط Oui, oui. تري بيان تري بيان اي ابخي نتوما هذا العام وشنو هي المشاريع اللي لحقتكم لحد الان لانه فتحتوا باب الترشيحات وشنو هما النوع تاع المشاريع اللي لحقت Bon, pour l'instant, احنا les inscriptions فتحناهم البارح. Donc, on a ouvert les inscriptions. On n'a pas encore checké parce qu'on a une deadline. Donc, on a fait en sorte de laisser les inscriptions pour par la suite checker. وحتى من لو ديرني ديلي الاخر اجل Alors, c'est du 8 8 au 14. au 14. 8 و 14 دونك اليوم رانا لو 9 Voilà. فوالا دونك حتى لو 14 وي ومن بعد نديروا ان بريك وي نعاودوا نحلوهم لو 19 jusqu'au 23. 19 جوسكو 23 وعلاش ديروا ان بريك Justement, باش au début, قالها لك les inscriptions رانا فتحناهم, pardon. Et là, ça sera plus pour motiver les gens parce que احنا كي نفتحوا les inscriptions تاعنا, on va faire des events, des webinars en ligne où on va faire des formations, نجيبوا des speakers, des coachs. Donc, باش les étudiants ils ont pas eu la chance ou l'idée d'aller s'inscrire, ils vont se dire ah oui, qu'il y a la formation flani, le coach flani جاي يهضر. Donc بالك j'ai raté l'inscription. Donc حنا نحمسوهم باش par la suite يزيدوا يجوا. نعطيو لهم اون دوزيام شانس باش ينسكريفيو. اوكي هل النوع تاع هاد المسابقات يخلق تنافسيه داخل المدرسه مثلا يخلق حيويه والناس صح تبعت لي بروجي وعندهم افكار Oui, Forcément, oui. parce que récemment عندنا une équipe au sein de l'UNSM اللي Oui. ربحت في إنجاز الجزائر. ouais. عندنا une équipe donc l'école تاعنا تسي توفر الشروط وتوفر les bonnes conditions باش تكون هذيك التحفيز هذاك باش لي زيكيب يعني يشاركوا ويسيو يربحوا. هل تتوقعي ياسمين انه كاين فيه مشاريع اللي راح شحال عدد المشاريع اللي تتوقعي انها راح تجي في خلال الفتره هذه؟ Je pense que vu le nombre d'étudiants au sein de l'école, نقدروا نقولوا بلي les 10 équipes souhaitées pour remplir les critères, نقدروا نجيبوهم. Je pense parce que كيما قلت لك les idées كاين. وكما ما تلحقوش 10 مشاريع ما تقدروش
on pourra pas finir le Health Prize. La Mhm. compétition de Health Prize, mais parce que c'est une des conditions pour voilà Mais هما يعطوا لكم un prototype de un process, c'est-à-dire pour présenter les projets. Dans le sens où انتوما ما تبعتوش مثلا المشاريع في des formats اللي ما يتشابهوا. Donc كان un format reconnu اللي بعتوه هما وتحطوا فيه les projets هادو. Oui, justement, Homa, par exemple, le Health Prize, il a mis à disposition de l'école, Oui. du Health Prize PNSM, un site web où les inscriptions se feront. Donc, quel est le format, comment s'inscrire, etc. pour ça. Très bien, très bien. وين اي طالب يدخل ولا مع اصحابه يكونوا زوج ولا ثلاثه Exactement. يدخلوا للصفحه وعنده كل شيء واضح فقط يشرح المشروع تاعو شنو هو. Non, pas forcément. En fait, تقدر نتايا مع en tant que trina مع les 3 personnes اللي معك ولا مع la 4e personne اللي معك تاع l'équipe, tu t'inscris في la compétition. L'idée ولا راهي عندك. Très bien, tu peux la développer par la suite ou là tu peux t'inscrire et ben par la suite تجيك l'idée ou là mais généralement les étudiants en s'inscrivant ils ont déjà l'idée. داكور تسمى داكور تسمى على بها لي ديلي راهم صغار يعني انا اون طونك اتيديون ما رانيش اوبليجي اني في الحين ندير توت ان بروجي ونحطوه في الاخر فقط جو يفو سانسكريغ هذا ما كان. Voilà. داكور سي تري امبورطون دو لو بريزيزي باسكو كاين بزاف ناس يعجزوا يقولوا بون انا مازال ما عنديش فكره هاي في راسي مازال ما كتبتها. Voilà. دونك سي بيان دو دير كو تروح تسجل برك il faut juste s'inscrire. Voilà, d'ailleurs par Voilà. les formations et le coaching on a prévu, peut-être que ça va créer le déclic chez avec le groupe d'étudiants là pour s'inscrire. Ben là, ça va développer leur idée. داكور. وشنو هما الاختصاصات شكيب اللي مسموح لهم انهم يشاركوا في هذه المسابقه؟ في هذه المسابقة au sein de l'ENSM ولا globalement؟ au sein du health prize. بان كاع الاختصاصات. كاع الاختصاصات الجامعيه. كاع الاختصاصات الجامعية باسكو سي ان حتى الاختصاصات الادبيه. Oui. بان وي. D'ailleurs كاين l'université d'Alger 2 اللي عندها le health prize تاعها aussi. اه بون Oui. داكور سي Ouais. بيان سي بيان يعني ماهوش فقط الاختصاصات تاع التقنيه. المانجمنت ولا تاع الدومين تكنيك ولا Très bien. globalement باسكو المخصصة لي زيتيديون. دونك كنت قادر نشارك انا قريت علوم سياسيه نقدر نشارك. بصح لازم تكون طالب. ها لازم تكون طالب. كنت طالب سي امبورطون وي. على بالي قلت لك انا لو كان كنت طالب كنت قادر نشارك بصح ما باليش واش نقدر ندير مشروع انوفون في المجال تاع العلوم السياسيه. Non, Il peut y Pas avoir. forcément, Il non. peut y avoir. pas forcément par parce que c'est par rapport à la thématique تاع هذا العام. Oui, Voilà, food for good. exactement. Exactement. Très bien. Oui. Eh ben c'est très intéressant et انا نتمنى انه الطلبه مش فقط في المدرسه العليا للمانجمنت اللي يشاركوا في الهيلث برايز كل المؤسسات الجامعيه نشوف بانه في الجزائر في وهران في تلمسان في بليده وحتى في تيبازا هي مؤسسات جامعيه واكاديميه اللي تشارك في الهيلث برايز. هل انتم في رايكم قولوا لي انتم في رايكم وعلاش ما تكونش هيلث برايز جزائريه هنا في الجزائر؟ C'est-à-dire un prix algérien pour les Algériens pour des projets innovants. Bon, là déjà le fait que le fait que déjà l'idée Jim Dzair elle تقدر تجي الجزائر وتطلع حتى les Nations Unies. Donc تقدر même هنايا au sein du campus بالك لو كان je sais pas un investisseur ولا une personne du domaine تسمع باللي l'équipe فلانية عندها un projet innovateur. Elle peut carrément هي la contact ou te financer. Donc avec اليوم مع الوزارة تاع الشركات الناشئة نورمالمون يجب التفكير على مبادرة من هذا النوع يعني يكون فيها un prix. Je sais pas إذا كاين des prix ولا mais كاين les incubations ils sont en train d'encourager ça. C'est ça. أنا بون نسمع شوية سمعت بعض المبادرات مثلا كيما هاكا الجيريا مثلا كان فيها ان ايفينمون مؤخرا تاع وزاره المؤسسات الناشئه اللي داروا ان ايفينمون وداروا فيه الصندوق تاع الشركات الناشئه تاع لي ستارت اب مي الشركات الناشئه تبدا فكره مبدعه وفكره مسؤوله كما وصفت لي كيما احنا باغ اكزومبل او سان دو ليكول تاعنا عندنا لا ميزون دو لونتربرونيا اللي اون كولابوراسيون مع لونسيج دونك اللي عنده ايدي وي وحاب
يكونكريتيزي هذيك ليدي تاعو يروح لا ميزون دو لونتربرونيا et on va lui fournir l'accompagnement qu'il faut. داخل Voilà. المدرسه. Voilà, D'ailleurs, exactement. il y a eu des étudiants au sein de l'ENSM, ils ont contacté la maison de l'entrepreneuriat pour faire ça. Pour citer, je ne sais pas si vous connaissez l'application Makelti. Makelti, oui. Voilà, c'était un étudiant qui faisait partie de l'ENSM C'est et par la excellent. suite, il a développé son idée. C'est excellent, c'est excellent. Et donc تقدر تتحول المدرسه الى un incubateur. Voilà, la maison de Exactement. l'entrepreneuriat C'est en un elle-même, incubateur. c'est un incubateur. سي بيان سي بيان سي وعندنا الكثير من المؤسسات الجامعيه اليوم في الجزائر اللي قد تتحول الى حاضنات للمشاريع لانه اعتقد بانه هو الحيز المكاني الاقرب الى انه يكون حاضنه يعني ممكن تكون فيه اوكي دار شباب تقدر تكون حاضنه مي داخل الجامعات كاين دي زانكوباتور وهذه ما باليش شكون قالها لي من قبل درت حوار مؤخرا قال لي كاين جامعات اللي فيهم دي زانكوباتور وما على بالناش دونك لازم لي زيتيديون يعرفوا بلي كاين Ouais. حاضنه داخل الجامعات. Voilà, c'est un exemple. C'est La un maison de exemple. L'école Voilà. تاعنا elle fournit ça, voilà. Voilà. تري بيان اي دونك بون حكينا على الفرق اللي راح تشارك، حكينا على بعض المشاريع اللي راح تبدا في لو ان اس ام. دونك وشنو هي الكلمه اللي قادرين تقولوها لي زيتيديون اللي راهم يشوفوا فينا ولا راهم يسمعوا فينا باش انهم يشاركوا ويحطوا المشاريع تاعهم؟ وشنو هو لو ميساج ديسبوار اي دوبتيميزم اللي قادرين نديروه ياسمين وشاكيب؟ Ben, je pense que c'est une opportunité pour tout le monde de participer, pour les étudiants. C'est une occasion, c'est l'occasion ou jamais de participer. Et de ne pas se limiter en termes d'idées et tout. ما قالش je vais penser à هاد l'idée بصح في الجزائر je pourrais pas la développer يضحكوا عليا ولا un truc Oui. comme ça. Oui. Non, faut pas se limiter à ça, faut vraiment développer l'idée ديالك وما تخافش شغل fonce. Si l'idée تاعك tu penses que شغل عندها un avenir, elle peut être concrétisée et tout. برافو France le Health Price راهو هنايا pour aider. اكزاكتومون برافو. مم. كيما يقول ان فيلوزوف المون اللي اسمه مارك توين ils l'ont fait parce qu'ils ne savaient pas que c'était impossible. Donc Exactement. ما لازمش يديروا حوايج يقولوا نو انا ما كيفاش ما جاي انا الحق. نو وي تقدر ديرها باسكو كاين Exactement. علماء Il faut جزائريين saisir كبار. l'occasion. اكزاكتومون Voilà. نور دي ميليكشي ومفخره تاع كل الجزائريين اليوم راهو في نازا وهو يمد للعلم في امريكا وللجزائر وكاين بالقاسم حبه وكاين ouais. الكثير من العلماء T'as les الجزائريين. exemples, t'as des Algériens, اكزاكتومون ils ont mis أطباء. plusieurs fers au feu, كما يقولوا. اكزاكتومون مم. دونك اي شاب اليوم قادر يخرج اي فكره مبتكره وهيلث برايز يقدر يمثلوا هذه الفرصه هذه باش انه تصبح حقيقه واقع ويدي التمويل اللازم لازم. Exactement. Exactement. Même وإذا ما يربحش, c'est une bonne expérience كما يقولوا. C'est une اكزاكتومون. bonne D'ailleurs, expérience. يقدر يكمل معليش. يقدر يكمل فيها. وشنو شاكيب من دابا تعطي لهم ميساج ديسبوار ونعاودوا لك ياسمين D'accord. لو ميساج ديسبوار اللي قادر تمدوا لي زيتيديون. Moi, personnellement, je dirais que toute personne peut participer. Il faut juste saisir l'occasion. Oui. Il faut saisir l'occasion et ne pas se dire Anna, je suis pas apte, je les connaissances ou là, parce que chaque établissement ou là, il est là pour fournir l'accompagnement. Donc même si Zama qui m'entame قبل قلت لي قريت اداب تحب دير une application ou là يعلموك شويه même si c'est pas ta spécialité initiale ou là de base. بيان سور. Donc voilà, il faut pas se dire بلي انا مانيش قادر ولا كاين عباد خموا فيها دونك انا ما نديرهاش. faut sauter le pas. اكزاكتومون هذه هي. اكزاكتومون هذه الواحد. و فوالا هذه انا اللي معاك انا شوي داكور اي فريمون برافو بور سو ميساج ديسبوار ياسمين. دونك حبيتي تقول لي كلمه من قبيل. Voilà, ce que j'allais dire, c'est Oui. que même لو كان ما تربحش la compétition, نتايا درت المجهود اللي عليك وكيما قلت لك le fait d'avoir l'idée, les investisseurs الناس راهم يسمعوا باللي كاين une idée اللي elle se passe au sein de voilà l'équipe فلانيه et tout. قال يقدر يجي une personne intéressée تخلي لك لا كارت تاعها تقول لك contactez moi et tout. D'ailleurs c'est ce qu'on a eu comme هذه feedback par rapport à l'équipe نتاع الهيلث برايس بلي دات l'année dernière. قال لك كانوا des gens présents. Bon, احنا هاد العام avec le corona on fait tout ça en ligne, mais Homa par exemple vu que c'était en présentiel, ils ont pu faire ça. Il y avait des gens qui les ont contactés pour concrétiser le projet تاعهم. Donc c'est win-win. ما راكش خاسر. في جميع الحالات كي الواحد يربح علاقات ويربح ويدخل في جو كيما هذا ديجا راهو رابح. Voilà. Il faut se battre pour ses idées. اكزاكتومون Voilà. بلوس ميم بور لي زيتيديون عارفين بانه اليوم ماهوش من السهل انه طالب
يدير لا ترانزيسيون بين المجال الاكاديمي الى المجال المهني. Ouais, سي سي c'est compliqué un سي peu. كومبليكي، سي توت ان ديبا يعني دوبي توجور. يقول لك باللي الجامعه ما يتخرجوش يحتاج الواقع، لكن اليوم كاين فرص كثيره باش انه الطالب حتى كي يكون في الجامعه يكون عنده تصور تاع 5 10 سنين 15 سنه واش يدير للقدام. وانا نتمنى لكم التوفيق فعلا. اتمنى ان شاء الله Merci. انه انكم ستوفقون في هذه المهمه تاع إن شاء الله. تاع تشجيع الطلبه من اجل التسجيل في هولت برايز. وان شاء الله تكونوا في الخير. اي جزائري بالك ان شاء الله في المدرسه العليا جد يخرج لنا واحد اللي راح يروح حتى إن شاء الله. إن شاء الله. نيويورك إن ان شاء شاء الله. الله. ان شاء الله ان شاء الله. انا كنت فرحان بزاف اللي كنتوا معنا اليوم في جو راديو، ياسمين وشكيب. نبقوكم على خير ونقول لكم يعطيكم الصحه. يعطيكم الصحة يعطيكم استقبلتونا. هذه هي. وتلقاو الفيديو ان شاء الله في لاباج تاع فيسبوك وفي الصفحه تاع اليوتيوب. وبيان سور سمعونا المستمعين تاعنا عبر تطبيق 3W جو راديو. يعطيكم الصحه. يعطيكم الصحة. مع السلامه.